قال علمها عند ربي في كتاب لا يضل ربي ولا ينسى۔ آئی ءَ بزاں موسیٰ علیہ السلام ءَ گوشت کہ آیانی زانت منی پروردگار ءِ گورا ماں لوح محفوظ ءِ تہا نبشتہ آں۔ نہ رد کنت منی پروردگار و نہ کہ بے حال بی۔ فرعون ءَ ہبر تاب دات کہ تو گوشئے کہ خالق و رازق ہما انت، گڑا پیسریگیں مردم کہ آیاں ابید چہ اللہ ءَ اے دگرانی بندگی و عبادت کتگ، آیانی حال چے بتگ؟ موسیٰ علیہ السلام ءَ آیاں یک جامع و پر حکمتیں جوابے دات کہ آیانی زانت، علم نہ کہ منا ہستیں و نہ کہ ترا، بلکیں آیانی زانت و علم منی پروردگار ءِ گورا انت، کرا انت۔ و آ ہمائی گورا، ہمائی کرا ماں لوح محفوظ ءِ تہا نبشتہ انت، لکھتگاں۔ آ ہمایانی عملانی رہبنداں آیاں مز و سزا دنت۔ آئی ءِ علم ہر چیز ءَ پتاؤکیں، چہ آئی ءَ کس چیر بیت نہ کن و نہ کہ آ بے حال بی، بلے مہلوک ءِ علم و زانت محدود و ناتوام انت و پدا آ بے حال ہم بنت۔ اللہ پاک چہ اے دوئیں نقصاں پاک انت۔ تفسیر ابن کثیر۔